حال ہے تہاݙا؟ ٹھیک ہو مارکا؟ خوش ہو؟ اتھے تھیا بدرا، اتھے تھیا۔ ݙر نہ۔ اے سلھاں شلھاں ݙکھال ساریاں۔ اے پیڑ ݙکھال کے۔ اے سلھاں ہولے ہولے، آرام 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 آرام، اے سلھاں ݙکھال۔ اے ایویں۔ اے ایویں، اے۔ سلھاں ݙکھالی آ۔ اے آرام آرام نال ݙکھلینا۔ اے مٹی ݙکھالی آ۔ ایویں اساں ایویں سمجھ بٹ اے لا۔ اور طریقہ کرم حسین تے اسا ہی ݙیو تھوڑے جیہا بابا۔ اے مارکا ݙیہدے پیو، اے کم ہی وے۔ اے کم وچ عظمت ہے، عزت ہے، بے عزتی کائے نہیں۔ ہے سئیں؟ کم بندے واسطے، غیرت مند بندے دا سوال ہے کم۔ اے بے غیرت واسطے وچ کیا ہے؟ مصیبت ہے۔ اچھا، مسئلہ اے ہے مارکا اصل، اے کم کرݨ تاں اچھی ڳالھ ہے، خوشی دی ڳالھ ہے، جو غیرت مند جوان ہن جیڑھے او کریندن اپݨے دھیریں بھیݨیں پتریں کوں پالݨ واسطے، اپݨے غربت کوں دور کرݨ واسطے محنت کریندے رہ ویندن۔ اے کرم حسین ساݙا ٻال ہے، اے ماشاءاللہ لڳا پئے ہیں کم دے اتے۔ لیکن ساݙا سوال اے ہے جو ساݙے وسیب دے ٻال او کم کیوں نہیں کریندے جیندے وچ انہاں دی جلدی ترقی تھیوے؟ مثلاً ہک کھݙوݨے دی ریڑھی کیوں نہیں لا سڳدے؟ چھولیاں دی ریڑھی کیوں نہیں لیندے؟ چھوٹے چھوٹے بزنس کیوں نہیں کریندے؟ کباڑی دی دکان کیوں نہیں لیندے؟ اچھا، ولا ملتان وچ سستا کپڑا گھن کے کیوں نہیں وچیندے؟ او ایں نہیں وچیندے جو انہیں کوں کہیں راہ نہیں لایا۔ اساں انہیں کوں راہ ایہو لایا جو ایہو سخت کم کرو، جیندے وچ انہیں دے اعضاء جلدی جواب ݙے ویندن اور اے اپݨی عمراں پوری نہیں جی سڳدے، وقت توں پہلے ٻڈھے تھی ویندن۔ ہیں واسطے میں ایہو مشورہ ݙیساں دوستیں کوں، بھراویں کوں، جو اپݨی نویں نسل کوں اے مشورہ ݙیو، نکے نکے کم کرن، بزنس کرن، کاروبار کرن۔ مثلاً ریڑھا چلاون، ریڑھے اتے فروٹ رکھ کے پھیرن، کم سے کم 1500، 2000 ݙیہاڑ بݨ ویسی۔ اصل اے مارکا کیویں عامر حسین، ڳالھ غلط ہے، صحیح ہے؟ تیرے سمجھ آندی پئی ہے ڳالھ؟ بالکل۔ ذرا ایویں صحیح کر، ذرا ساݙے نال ڳالھ کر۔ اے ڳالھ تیری سمجھ آندی پئی ہے؟ بالکل۔ بھئی اگر بندہ ریڑھی لئی کھڑا ہووے کھلونے والی، اوندے ݙیہاڑ بݨ نہ ویسی؟ آرام نال۔ اے کم بہت سخت نہیں؟ اے کم بہت سخت ہے۔ بندے دے اعضاء جواب ݙے ویندن۔ ہاں، اے جسم جواب ݙے ویندے، وقت کنے پہلے بندہ ٻہہ ویندے۔ بھلا ایندے نال سگریٹ، حقہ جیلے پیندے ہو، جیلے سخت کم وچ او تھوڑا جگر کڈھ گھندے۔ ہاں، سگریٹ۔ ایویں نہ سئیں؟ احتیاط کرو، تساں ساݙے نال وعدہ کرو، تساں کوئی اپݨا کاروبار شروع کریسو ہݨ۔ انشاءاللہ۔ ایویں نا؟ انشاءاللہ، انشاءاللہ کاروبار شروع کریسی۔ جوان سئیں منی کھڑے ساݙی ڳالھ۔ او آہدے میں کاروبار کریساں۔ ایݙو اے ساݙا بھتریجا کھڑے وت ایندے نال ہی ڳالھیں کروں ݙو چار۔ کیا حال ہے با؟ ٹھیک ہیں، خوش ہیں، بھڑ تکڑا ہی میں۔ ݙے حال با، توں اتھاں ہی کم کریندا پئیں؟ ایسا ہی ݙو میں محنت مزدوری حال کریندا کھڑا۔ پڑھائی چھوڑ ݙتی؟ پڑھائی میٹرک تھی ڳئی ہے۔ اچھا۔ ہݨ انشاءاللہ ولا جاب وچ ویسوں۔ اچھا، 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 اچھا۔ میں تاں ایں سخت کم کنے کوئی چھوٹا کم کر، کاروبار کر اپݨا۔ جی، فی الحال ہی میں مہینہ کھن تک ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ول دیکھ کاروبار ہے پھر۔ ہاں، اے کم بہت سخت ہے، کم اے گندا نہیں، کم سخت ہے۔ بھئی انسان ہے جیڑھا نا، او جیڑھا کم کر سڳدے، اوندے اعضاء جیڑھا کم کر سڳدن، اے اوندے کولوں زیادہ ہے۔ اے ہے مشینی کم۔ انہیں کوں چاہیدا مشیناں ایجاد کرن، انہیں انسانیں کوں ذلیل کرݨ شروع کر ݙتے۔ بالکل۔ ہاں، بس تساں ایویں کرو پتر، ہݨ اپݨا کوئی کاروبار شروع کرو۔ اے بہت سخت کم ہے، ایکوں چھوڑو، میری صلاح ایہا ہی ہے۔ اللہ وارث ہے۔ ݙیکھو، ہک بندہ سائیکل تے ودا ہوندے نا، ریڑھ، اے اپݨا ݙو چیزاں وچیندا ودا ہوندے، ݙو پیپ دے ڈبے رکھی ودا ہوندے، شے رکھی ودا ہوندے، اوہی ݙیہاڑ کھری کریندے۔ بالکل۔ ہاں، چلو ٹھیک ہے با، مہربانی تہاݙی، تساں ٹائم ݙتے ساکوں۔ اے ہن سئیں بٹھے جنہیں ساݙے علاقے دا پوری فضا کوں برباد، تباہ کر ݙتے۔ ذمہ دار ہے چسوں چاچن، ہݨ علاقہ اوندا جواب ݙیندا پئے۔ اے سارے بٹھے لڳے کھڑن دے۔ انہاں دا پچھݨ والا اتھاں نظام ہے ہی کائنا، قانون ہے ہی کائنا، پچھݨا کیا ہے؟ جرات کیندی ہے والا، وݙی ڳالھ ہے، جرات کیندی ہے۔ اتھاں ہر بندہ خان ہے، ہر بندہ سردار ہے، ہر بندہ قانون و آئین خود ہے۔ اوکوں ضرورت کائنی قانون و آئین دی۔ بس اے سارے نوجوان ݙیکھو سئیں، نوجوان کیویں رل ڳئے اتھاں غریب اللہ دے۔ ݙیکھو، روزی کرݨی چاہیدی ہے، حق دی روزی کرݨی چاہیدی ہے، اچھی ڳالھ ہے، لیکن اتنا سخت روزی نہیں کرݨی چاہیدی۔ میں ایندے قائل کائنی۔ میں تاں کوئی نہ کوئی اے بزنس کرن، کہیں جو سوہݨے جوان اتھاں سلھیں دے وچ سر ݙتی کھڑن، گارے نال گارے تھئے کھڑن، ݙیہدے کھڑو تساں آپ۔ چلو، اللہ مولا مہربانی کریسی، انہاں دے حال تے رحم فرماوے اور تساں انہاں واسطے دعا کرو، اللہ تعالیٰ انہاں واسطے آسانی پیدا کرے۔ آمین، آمین۔